شرمندیں چاروکاں، مچی ما تربت اسٹوڈیو ءَ چہ گدروشی ءِ مراگش ءَ کہ بندات کنگا ایں۔ مچی مئے مچیگیں مراگش ءِ کہ سرحال ایں، آئی ءِ سرا ما گپ ءُ تران کنیں کہ آ ادا کیچ ءِ تہا کہ دوشی ترندیں کہ ہور بوتا، ادا ہور ءِ چچو حد تک ادا کیچ ءِ تہا ہور بوتا، اگاں ہور بوتا گڑا چچو حد تک ادا مہلوکانا نقصان رسیتا۔ اے حوالہ میونسپل کارپوریشن و انتظامیہ و صوبی سرکار چے گامگیج چست بکنت، اے حوالہ ما گپ و تران کنیں۔ اے گپ ءِ حوالہ چہ مچیگی کہ مئے مراگش ءِ کہ مہمان آں کہ مئے تربت ءِ مکران ءِ سینئر صحافی نورشاہ نور، دومی سینئر صحافی اسد اللہ بلوچ، طارق مسعود بلوچ مئے گوما ہمراہداری کنگا۔ اچھا، نورشاہ صاحب، تو مارا بگوش کہ ادا دوشی کہ کیچ ءِ تہا کہ ہور بوتا، ہور ءِ پیمانہ چچو حد تک بوتا و چچو کلاک تک شپا ہور بوتا؟ اچھا، مجید، اے ہور ءِ دوشی کہ ما محکمہ موسمیات ءَ کہ الرٹ جاری کتگا پوری بلوچستان ءَ، ما چارے، مئے کیچ گون نیک گون۔ ما اگر ویدر بھی چارے، بلکہ بلے محکمہ موسمیات ءِ اے وڑی غلط بھی باں، لیکن ما چارے کہ کیچا ہور است گونڈیں۔ کولو انگریزی پچی ہور دیگا۔ گڑا ما تا مخلوق تا گونڈیں ہور ترمپ کن رو۔ بل چونکہ شپ ءِ غالباً 10 بجہ ہور شروع کو، شانزدہ شانزدہ اے گونڈیں ہور بلائیں ہورے تبدیل بو۔ مزیں ہور کہ بو رد، باز سک رد۔ مئے توقع، مئے چہ گمان ءَ زیادہ رد۔ گڑا ہور ءَ بعد شپ ءَ انکہ معلوم نہ بو کہ نقصانات چی بوتگاں، اے چی بوتگاں۔ واٹس ایپ بند اتاں، فون بھی کارا نہ اتاں۔ ہمساہگانی حال ما گپتگا، ہر ایک لوگ آپ ماپ شتگا، دوریں حال ما تر نیتکگا۔ گڑا صبح ءِ سرا پدا ما کہ پجر ءَ پاد کوں، گڑا منا ڈی سی صاحب ءَ فون کو کہ بیا کہ کلاتکا سورگی جاگہ استے، اودا کیچکور ءَ بلاہیں آپے آورتا، کیچکور ءِ درمیان ءَ سئے مردم پستا۔ گڑا من بھی گوں ہمے شپ ءِ گداں گوں درتگیں بوٹاں چون واکا اتوں، منا حالی دا۔ گڑا منا بھی ڈی سی چون زرگوں صبح ءِ تقریباً 7 بجہ۔ ما شتاں سورگا، ہما سائیڈا۔ گڑا ما جاگہ شتیں، جاگہ سک دور، ما پیدل تقریباً نیم گھنٹہ پیدل جاگہ رستیں، گاڑی ایر کتاں۔ ما شتاں، مردم سک باز اودا۔ گڑا ڈی سی صاحب ءَ گوں مقامی ہمے لہتیں مردمانی دو سے گوتہ کور اتاں کہ شما بروئے، شما ورگ بدیے، بس اتکاں، دوشی ہچ نہ وارتا، شپے کن پدا نا، ہورے سرا بوتیں، شما حالت بھی سک خراب ہے۔ گڑا اے راہ داتاں، پدا اے بھی واپس نیتکاں۔ مخلوق پریشان بوتاں، شے مات، گوار، دوست، ہمو مخلوق مچ اتاں۔ گڑا ڈی صاحب کو تو آپ کے بڑان دے وڑی نہیں۔ گڑا ڈی صاحب ایف سی ءِ ہیلی طلب کو۔ نوں ہیلی کاپٹر گھنٹے یا نیم گھنٹہ آواز دات کہ نیم گھنٹہ دوران اشرا ریسکیو کو در کو۔ پدا کہ ریسکیو کو تو ما چاو درت کا، گڑا ما رستہ چر آگے ٹائم کا مجھ بنا موقع نہ رسے کہ سائیڈ بچاری نا۔ پر آگے ٹائم تو ریلیکس تھا، آگے ٹائم شہر آتکے واپس۔ گڑا ما چارے کہ اے گونڈی گونڈی شیپاں کلاتکا بگر گھنا سک باز آپ آورتا، روڈ ڈیمیج تا۔ یک مسیتے چار دیواری کپتگا، مسیتے سائیڈ بھی پرشتگا، گونڈی شیپاں پرشتگا۔ ایشاں کہ اے حوالہ چہ کہ مئے کہ سینئر صحافی کہ نورشاہ نور ہمے گپ ءَ گوشگ ءَ کہ ہور سک مزنیں پیمانے چہ بوتا، ہمے حساب ءَ کہ کیچکور ءِ تہا پدا دیما چہ کہ ہما کیچکور ایں کہ اود کلاتک ءَ ژوبتگ کہ پنچ مردم، سے مردم پستا بوتگاں، پدا ایک گوتہ کور بوتگاں، ہم اشانی کمک ءِ واسطہ شتگاں، پدا اے ہم ہما آپ ءِ تہا چہ پستگاں۔ ڈپٹی کمشنر ءَ ہیلی کاپٹر لوٹارینتا، اے مردمانا ریسکیو کتا، بچارینتا۔ اے حوالہ ءَ مئے گوما دومی ہم کہ اسد بلوچ صاحب، تو مارا گوش کہ تو فیلڈ جرنلسٹ ئے، تو سرپد ئے علاقہ تو کچی تو رپورٹنگ بھی کنگا ئے۔ تو اے حوالہ چی پیش کہ ہورا چی پیسر کہ زی مطلب انتظامیہ نیمگا چی اے وڑے الرٹ جاری کنگ بوتا، مہلوک ءَ را کہ اے وڑے پیمانے ہور بھی اچ کہ شیپ و کوران لمبا کہ آباد آ کمو احتیاط بکنن۔ تو دومی ایشی کہ کیچ ءِ تہا کہ انچو پیمانے کہ ہور بوتا، آ کجام کجام شیپ و کوراں آپ آورتا؟ جی، اے کہ ہور آں، اشانی بارہ ءَ چوناہا عموماً و اے بی کہ ہور ءِ موسم کہ بی، محکمہ موسمیات الرٹ جاری کن، پدا ضلع انتظامیہ مہلوک ءَ حال داں۔ مئے ڈسٹرکٹ ءَ کم از کم میڈیا ءَ چوشیں خبر چہ انتظامیہ نیمگا نیاتکا کہ مرچی شپ اے پیمانہ بلاہیں ہورے بوگا ایں۔ اور انچو کہ نور شاہ صاحب گوشت، 10 بجا بندات بوتگا، مزنیں پیمانے ہوریات۔ اے انوگیں تاریخ ءَ منی خیالاں تربت ءِ مستریں ہور بوتا۔ من پدا رابطہ کتگا ایریگیشن اینڈ پاور ڈپارٹمنٹ ءِ گوما کہ چیچو ملی میٹر ہور بوتا۔ اشی تربت ءَ 33.4 پوائنٹ ہور بوتا۔ او اے مستریں ہوریں تربت ءِ توکا کہ اے رندی بوتا۔ ہمائی شپا کہ ہور بوگا دوشی شے ما معلوم کنگا اتیں کجا چیچو نقصان بوتا، کجا نیمگا چیچو آپ پیداکے، مخلوق ءِ ترس چی ءَ۔ اطلاع آتکگا مئے سنگتیا، میڈیا سنگتیا مارا اطلاع دا کہ آپ سرا لوگے کپتا، سے مردم ٹپی بوتا، ہمسایگاں شتا کشتگاں۔ ایشی چہ پاد لوئیان کور دشتی بازاریں، ادا ہم سکیں مزنیں سیلابی کیفیتے بوتا، باز آپ اتکا۔ ادا ما حال معلوم کتگا دشتی بازار تقریباً پل سرا چہ آپ گوستا، لوگاں پترتا، مخلوق لوگاں چہ در اتکا، وتی شپ دیراں تک مخلوق لوگاں چہ ڈن بوتا۔ اے زمانگ ہم انتظامیہ منی خیال شن کرا نہ شتا، مخلوق ءِ حال ہم نہ گپتا۔ او آپسر ءِ کہ واقعہ بوتگا، انتظامیہ ءِ رابطہ منی گوما یک ٹیمے بوتگا کہ آپسر کجام جاگہ ءِ واقعہ بوتا، ما تک برواں مردمانی حالا بگراں۔ گڑا ما مردمانی جست و پرس نمبری دات، پدا من نزاناں آہانی حال گرگ بو یا نہ بو۔ ایشی چہ بعد پدا سہب ءِ سرا اطلاع رستگا کہ کلاتک ءَ سے مردم شپیگاں پستتگاں، سجی شپا آپ ءِ توکا بوتگاں، اگاں خدا نخواستہ دگہ خطرہ چیزے ببوتیں شپ ءِ درمیان ءَ آہانی ساہ ہم شتگ اتاں۔ بلے سہب ءِ سرا محلہ ڈی سی صاحب وتی ٹیم ءَ شتا، ایف سی ءِ جہاز ءِ سرا مردماں دری کتا چہ آپ ءِ توکا۔ ایشی چہ علاوہ لہتے کور ہم ایکرا مشہوریں کور ہم، مثلاً دکرمیں، سوراپیں، گروکی ایں، او سورگ کوریں، سورگ بازار ءِ نزدیک سے مردم بس اتاں۔ اے بلاہیں کوراں۔ ایشاں اگاں آپ بے قریب کش و کرے مردم یا آبادی کہ ہستاں سک خطرہ ءِ توکا باں۔ خیر، سوراپا و دکرما چوشیں آپ بلاہیں نیارتا زی، بلے اگاں اچانک چوشیں بلاہیں کیفیتے ببوتیں، پرچہ انتظامیہ سری حال نہ داتا۔ اے ہور کہ اے حساب بوتگے تاں امکان و گمان ہمیشہ کہ ہور سک باز بی۔ منی رابطہ بوتگا شپا انتظامیہ گوما کہ تربت ءَ چہ علاوہ سٹی ءَ چہ ابید دگہ کجا کجا ہور بوگا ایں، پرچہ ترسے بی اگاں بالفرض شاپوک، شہرک، سامی آ علاقہ اگاں ہور بی، گڑا کیچکور سک باز آپ کاری۔ اگاں اے بیلٹ ءَ ہور بی، پیدار کوئی کوہانی توکا، گڑا سوراب سک باز آپ کاری، او دکرم ہم سک باز آپ کاری۔ انتظامیہ گوشگ ہمیشہ کہ آ علاقہ ہور نہ بوتا، ناصر آباد ءَ چہ دیم ہور نہ بوتا، او سامی و شہرک اے علاقہ ہور نہ بوتا۔ واقعی پدا ایشانی کہ آپ اتکگتاں سوراب ءَ و دکرم ءَ آپانی لیول و سطح سک کم ءَ۔ مطلب ایش کہ باز ہور آ بیلٹ ءَ نہ بوتا۔ خدا نخواستہ اگاں بلاہیں ہورے بوتیں، منی خیال ءَ انتظامیہ یک چیز کور کت نہ کتگ اتاں۔ اچھا، اسد بلوچ، اے ما اپڈیٹ کنگا مارا دیگا۔ یک ایشی کہ پدا البتہ کہ سجیں مئے گوما طارق مسعود بھی ہمراہداری کنگا، چونکہ سینئر صحافی، شما وھد وھد گندے کہ آ مختلف ایشوز سرا یہ تجزیہ بھی دیما کہاں، رپورٹنگ بھی دیما کہتے ہیں۔ طارق مسعود صاحب، تو مارا بگوش کہ مطلب یہ سجی کہ تربت شہر تا یک ایشی کہ اے اولی رندا کہ مطلب تربت شہر تا انچو پیمانے ہور بوتا، کش و کرا نہ بوتا، تو پاماندا انچو ہور نہ بوتا۔ یک ایشی کہ ایشی مطلب وجہ چی بوت کننت، مطلب چی واسطہ انچو آ کش و کرا ہور نہ بوتا، پیسرا اے وڑ ہم بوتا کہ مطلب تن تربت شہر انچو بلیں پیمانے ہور بوتا و کش و کرا ایریا ہور نہ بوتا۔ نوں بلے کہ کیچ، اے کہ اے سجیں کہ کورانی کہ آپ چو اسد بلوچ نام گرگا کہ ایشاں آپ آورتا، پدا اے کیچ کورے آپ کہ پدا روتے کہ میرائن ڈیم ءَ، اودا میرائن ڈیم ءِ نوں پوزیشن چی ایں؟ وھدے کہ دومی دستے کہ اگاں آپ اسپل وے ءَ چہ اگر رچگائیں تے دومی دستے شمئے کرا اپڈیٹ ہستیں کہ اودے دشتے کہ علاقہ کہ ہستاں، آ چچو حد تک متاثر بوتگاں یا کہ اچی کہ شن کشت و کشاری کہ ہستاں میرائن ڈیم ءِ سبب ءَ چہ بوگاں، آ چچو حد تک متاثر بوتگاں، زمیندارانی گوما شمئے رابطے چیزے بوتگ؟ اچھا، ما اے چیز اپڈیٹ گوشت نہ کناں کہ میرانی ڈیم ءَ چہ دیم ہاں گو اسپل وے ءَ چہ کہ آپ کہ ریچی، آ منی خیال ءَ نقصان نہ داں، فائدہ داں۔ پرچہ کہ آ دمگ و چونیا میرانی ڈیم ءِ جوڑ بوگ ءَ چہ رند آ دمگ غیر آباد بوتگاں۔ نوں اے آپ کہ ایکسٹرا اودے ریچی تے آ فائدہ دنتے۔ البتہ ایش انت کہ اے ہوراں چی دگہ حوالہ چو کہ سنگتاں گپ جت، آ گوشگاں کہ ڈسٹرکٹ ءِ مئے انتظامیہ کرا اسٹریٹجی نیست انت، مطلب ہما پلان نیست انت۔ ڈیزاسٹر مینجمنٹ یک شریں حدے ءَ ادا اسٹرانگ نہ انت مئے کرا۔ اگاں ان کیس اے وڑیں صورتحال بیا ہاں، تو اسد بلوچ مطابق آ کنٹرول چیز انتظامیہ درکاں و لامحال درکاں۔ اور ای خدا شکر بوتا کہ ڈسٹرکٹ کے اوورآل سجیں نیمگا نہ بوتا، صرف ہمیں یکیں ٹکا ای اورا مزنیں پیمانہ یا ات۔ اگاں اوورآل پورے ڈسٹرکٹ بوتیں تو یقیناً انتظامیہ کنٹرول چی در اتکاں۔ پرچا انتظامیہ کرا ڈیزاسٹر مینجمنٹ ءِ حوالہ تو بچارے ہچ وڑیں انتظامات نیستاں۔ آ وڑیں چیز بایدیں بہ بنتیں۔ اور دومی گپ ایش انت مئے علاقہ ءِ توکا اے کسانیں کسانیں شیپ و کور و ایشاں اے نقصان چیا دیاں؟ نقصان صرف یک وجہ دیاں۔ مئے ایشی ذمہ دار مئے یک نیمگے وتارا بھی کناں، دومی نیمگے انتظامیہ بھی ذمہ دار۔ ہر یکی کہتے شیپانی توکا، لوگانی توکا تعمیرات کن۔ انتظامیہ خاموش ایں، انتظامیہ آئی ءَ جست نہ کن، بھئی، ای یک گزرگاہ، آپ ءِ گزرگاہ، تو ایشی دپا بندگاہ، آپ وتی راہ در کے جو چونکہ انو ای لویانا کہ تباہی کتا، ایشی بے بنیادی مقصد ہمیش بوتا، بنیادی وجہ ہمیں بوتا کہ کورانی دپ بستگاں، تو ایشی نقصان کتا۔ باید ہمیشی کہ یہ بڑی چیزا ڈسٹرکٹ انتظامیہ ایک ذمہ داری ہے کہ ہمیں شیپانی توکا برو بچاری کہ ملکاں غیر ضروری تعمیرات کتگاں، آ تعمیراتاں دور بکن، اللہ ءِ آپ ءِ راہ ءَ پچ بکناں۔ اردو ءِ توکا یک شعرے مشہور انت کہ خود راہ بنا لے گا بہتا ہوا پانی ہے۔ بہتا ہوا پانی وتی راہ وت جوڑ کن، تو وتی ستر بندی، آ گوزی، ٹھیک ہے نا؟ آ چی نہ کہ یا کہ تو منی راہ بندے تئی لوگ تے کچھ گوزی، اگر منی بندی منی تئی لوگ تے گوزی، مطلب وتی راہ درگیجی، آ تباہ کنی شکلی اختیار کن۔ سو ہمیں وجہ ما گوشیں کہ ڈسٹرکٹ ءِ مئے انتظامیہ باید ہمیشی چیزانی سر بیفور ٹائم الرٹ بی، وقت ءَ چہ پیشتر الرٹ بی بی۔ اے وڑیں غیر ضروری تعمیرات ہرچی ہستن شیپ و کورانی توکا آہاں دور بکن، مسمار بکن۔ ما ساری سمجھتا کہ اے شیپ ءِ مئے ملک آباد شیپ اے ابر گپتا۔ زی تک کہ میں کہ گوں گپ جا، آئی کو اعدام و آپ چون بلائیں کہتے ہیں۔ زی ہمیں آپ کو تباہی۔ بیکاز وجہ ہمیشہ۔ تو ایشی سرا باید انتظامیہ لہتیں چیزاں کہ وقت چی ساری بکنتے، ایک اگر مزنی پیمانے ڈیزاسٹر مینجمنٹ سسٹم نیست ہیں، کم از کم یہ اختیار واسطے کہ غیر ضروری ناجائز تجاوزات شیپانی توکا تعمیرات کم از کم داشت کن، یہ کار بھی نہ کنگا ہے۔ اچھا، مئے سینئر صحافی طارق مسعود اور کہ خیال و لیکھاں درشان کنگا، ہمیں گپ پوچھگا کہ مئے انتظامیہ کرا کار کننت، آ لوٹنت، بلے ایشی کہ لانگ ٹرم ایشانی کرا پلان نیست، پالیسی نیست، باید ہمیشی کہ لانگ ٹرم یک پلان جو پالیسی جوڑ کنگ ببیتیں، پلان بنانے ببیتیں۔ وجہ کہ ہر وقت کو دیکھ ڈپٹی کمشنر ودی کہ مٹ بنتے، اور یا کہ ادا واکدار کہ اچی کہ استا آ مٹ بنتے، ودی کہ وڑ سیلابی صورتحالی کہ یک دگہ آفات چیزی کانتے، تو آئی کرا یک ماسٹر پلان کہ پیسر کہ جوڑ کنگ بی، آئی کرا دیما بیا فوری طور اقدامات کت کنتے ملوکاں رکھینے کے واسطہ۔ ادا چہ ما زوراں بریک، بریک اچ پد پدا گیشیں حال احوال کنیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔